پد ما دیستگ کہ گوستگیں روچا بلوچستان یونیورسٹی ءِ وائس چانسلر کہ استیں آ چہ وتی عہدہ ءَ دستبردار بوتا۔ تو بلوچستان اسٹوڈنٹ آرگنائزیشن، پولیٹیکل پارٹیز یا بلوچستان اسمبلی ءِ اراکین، اپوزیشن اور حکومتی دوئیں نیمگانی اراکین کہ استاں، آہانی یک لوٹے ہمے بوتا کہ داں وھدے کہ انویسٹیگیشن کمپلیٹ نہ بی، بلوچستان یونیورسٹی ءِ وائس چانسلر کہ استیں آ وتی عہدہ ءَ چہ دستبردار بہ بی۔ چونکہ ما دیستہ اے لوٹ چہ حکومت ءَ کنگ بوتا، گورنر ءَ کنگ بوتا، بلے بدبختی کہ آہاں یونیورسٹی ءِ وی سی کہ استیں آ برطرف کت نہ کتا، تو یونیورسٹی وائس چانسلر کہ استیں جاوید اقبال صاحب آ اخلاقاً کہ استیں آ وت چہ وتی عہدہ ءَ دستبردار بوتا۔ تو اے وھدا صورتحال کہ استیں باز کمپلیکیٹڈ ایں، باز سنگین ایں۔ تو بازیں پولیٹیکل پارٹیز کہ استاں مروچی بلوچستان یونیورسٹی ءِ دیما احتجاج کنگ بوتا۔ تو بلوچستان ءِ سیاسی جماعت کہ استاں ایشی ءِ تہا ہوار بوتگاں، بلوچستان پولیٹیکل پارٹیزانی مین سیاسی رہنما ہوار بوتگاں۔ تو آنی لوٹ ہمیش کہ ایشی ءِ جوانیں انویسٹیگیشن کنگ بہ بیت، تو ہما مردم کہ آہانا ویڈیو جوڑ کتگاں یا ہما کیمرہ جتا، تو آہانی خلاف سخت کارروائی کنگ بہ بیت۔ تو مروچی ہم بلوچستان یونیورسٹی دیما یک مزنیں پرامنیں احتجاجے بوتا۔ تو گپ ءُ تران ءَ دیما بریں، مئے گوں ہمراہداری کنگا ایں آغا حسن ایڈوکیٹ صاحب، مرکزی رہنمائے بلوچستان نیشنل پارٹی ءِ، قومی اسمبلی ءِ رکن ایں، آئی ءَ گیشیں گپ ءُ تران کنیں۔ السلام علیکم آغا صاحب۔ وعلیکم السلام جی۔ آغا صاحب، تئی باز منت واریں سر، تو مئے مراگش ءَ ساڑی ئے۔ آغا صاحب، شما چے سرپد بئے کہ بلوچستان یونیورسٹی ءِ اے اسکینڈل کہ استیں، مئے ہما گوہار کہ یونیورسٹی اسٹوڈنٹ آں، چاہے آ پشتون ءَ تعلق داراں یا بلوچ آں یا دگہ کمیونٹیز ءِ زالبول انت، تو آہانی ویڈیو جوڑ کنگ بوتگاں، اے مزنیں اسکینڈل اے۔ تو شما چے سرپد بئے کہ اے احتجاج جاری ایں پولیٹیکل پارٹیزانی، اسٹوڈنٹس آرگنائزیشنانی، ایشی ءَ چے آسرے در کئے؟ آیا ہما ملوثیں مردم کہ استاں آہاں یک سزائے رست کن؟ واجہ بالکل، ایک سچویشن کہ انتہائی شرمناک ہے اور ناقابل برداشت عمل ہے۔ روایت و بلوچستان ءِ مخلوق ءِ روایت ءِ برعکس اقدام ہے۔ ایشی ہستیں مردم مذمت کن، باز کم انت۔ تو ایشی ایک چیز معلوم بو کہ بلوچستان ءِ تہا کہ تعلیمی ادارہ بینت، دگہ جاگہ بینت، تو آ دیں قسم ءِ چیز بئیگ انت و خفیہ کیمرہ جنگ بئیگ انت و ایون واش روم انت، باتھ روم انت۔ تو وت اندازہ جن کہ بالکل دنیا ءِ توک ایشی ہچ وڑیں مثال نہیں کہ ایک دانشگاہ یونیورسٹی تا اور خاص فیمیل یا میل اسٹوڈنٹ انت، آئی واش روم انت کیمرہ جنگ۔ تو ایک بالکل ایک شرمناک اور انتہائی قابل مذمت ایک عمل بوتا۔ یقیناً بلوچستان نیشنل پارٹی ما ایز پولیٹیکل پارٹی، بلوچستان ءِ مستریں پارٹی، ما ایشی پیش ہم مذمت کرتا اور ایشی واحد مئے پارٹی بوتا کہ صوبائی اسمبلی تا اولی توار مئے پارٹی ءَ چست کرتا اور مئے کوشش بوتا کہ ایشا ما بالکل ایشی مذمت کنن اور اے انتہائی اچھیں واقعہ ہے کہ مردم ایشا بیان کرت نہ کنتے۔ تو وت اندازہ جن کہ بلوچستان ءِ تہا پیش گوشگ ءَ اتگ انت کہ بھئی یعنی حالات ہم طلبہ و طلبات یا طلبہ زیادہ حالات یعنی وانگ ءِ نیمگ ءَ نہ روگ انت۔ بس یعنی ظاہراً بلوچستان یونیورسٹی ءِ تہا گند تی خیر ایک بلائیں ڈسپلن جوڑ بوتا، نظم و ضبط جوڑ بوتا، نظم و ضبط جوڑ بوتا، بلائیں ایک چیز جوڑ بوتا۔ شر یعنی ایجوکیشن ہے۔ ما پولیٹیکل جماعت یا اسٹوڈنٹ آرگنائزیشن اے چیز ءِ سرا ما چی نہ کرتا، زور نہ داتا کہ بھئی بل چلو ایک تعلیمی نظام ہے، ایک شر نظام ہے، اے چلگ ہے۔ لیکن آئی رزلٹ اے آتا، نظم و ضبط اور ایشانی درائیں ہمارو چی پول پچ بوتا کہ اے اسکینڈل دیما آتا۔ اور انتہائی اچھے اسکینڈل ہے کہ مردم اخلاقی طور یا مردم شعور یا ما ضمیری گپا بالکل قبول کر نہ کنتے کہ اے چیز مئے معاشرہ توکا کہ مئے غیرت مند مخلوق یا بلوچستانی مخلوق انتہائی غیرت مند، چہ ہر قوم تعلق داری۔ آئی دا ما بلوچستان ءِ ہما جرات و یعنی ہما بلوچستان ءِ ضمیر آئی دا شامل انت، آئی ہون ءِ تہا، آئی ہما جذبات انت۔ تو یقیناً مئے لوٹ ہمیش انت کہ باید انت ہما مردم کہ ایشی ملوث انت، آ بالکل آئرا سچیں سزائے دیگ بیت کہ نیکسٹ ٹائم آ اے وڑیں قسم ءِ کس کار مہ کنت، اے وڑیں کسی گپ جت مہ کنت یا اے وڑیں قسم ءِ عمل کسی کت مہ کنت۔ تو اگہ دگہ جاگہ بوتیں تو ہما روچی اولی روچ اگہ اسکینڈل آتا تو مئے ہمیش ات کہ بھئی یونیورسٹی وی سی وائس چانسلر، وائس چانسلر باید انت اولی روچا رضاکارانہ طورا یا اخلاقی طورا آم استعفی داتن، لیکن چونکہ سوسائٹی تہ اخلاقی وڑیں چیز گندگ نہ بیت، ایک استاد حیثیت باید انت آ اگہ واقعی ایک شر، ایک پازیٹیو سوچ حامل ٹیچر بوت یا استاد بوت یا پروفیسر، اولی روچا باید آ استعفی داتن اخلاقی طورا اور وت ایک انکوائری کمیٹی ڈیمانڈ کرتن کہ بھئی ایک کمیٹی جوڑ کرنے شما اور آ کمیٹی آ ٹھیک ہے، لیکن آغا صاحب سر، بلوچستان اسمبلی ایک کمیٹی جوڑ کنگ بوتگ کہ آئی واقعہ انویسٹیگیشن کا، تو اے کمیٹی انگت ء چوڑی کردار ادا نہ کتا، تو معاملات کہ استیں کمیٹی چیئرمین جوڑ کنگ سرا اراکین یا اسپیکر کہ استیں آ الجھتا، تو حوالہ چیئرمین واسطہ جنگ ایں، بلے کمیٹی کہ استیں دنیگا کردار وتی ادا کنگا نہ، تو اے ہم ایک سوالیہ نشانی اراکین صوبائی اسمبلیانی سرا۔ واجہ اے گپ ایش کہ تئی بالکل تئی گپ صحیح کہ باید ایں، یعنی مئے پارٹی ایک پارٹی ڈسپلن ءِ پابند انت، مئے سروک اختر جان مینگل یا گوشتہ ہمے گپا کہ بھئی ما چیئرمینی مسئلہ نہ ایں، مئے دیما چیئرمینشپ یا وزارت یا مراعات یا اے چیزانی اہمیت نہ ایں۔ ما ایز اے ممبر ہم مئے پارٹی ممبران آئی تہ کار کرت کننت۔ لیکن گپ ایش انت کہ تو نوں وت اندازہ جن کمیٹی چون کار کنت۔ زی اے مردم ءَ دستبردار کرتا یا ایشاں زبردستی شمشک ءَ دستبردار بئے، اے ہم ایک بلاہیں ایشان احسانے کرتا بلوچستان ءِ سرا۔ وائس چانسلر دستبردار بوتا، گورنر کہ آئی رویہ انتہائی جانبدارانہ انت اور انتہائی منفی رویہ ہے ادا، تو آئی خیال کہ من مرچی ہم جج ہوں۔ آ چے حکم دئیگ انت کہ شاید من ہائی کورٹ انگت جسٹس ہوں۔ لیکن ایرا معلوم نہیں کہ آ گورنر ہے، آئی یک ہمیش کہ اولی روچا وائس چانسلر گوشت کہ بھئی تو استعفی دے تاکہ ہمیں انکوائری سر تا اثر انداز بوت، اثر انداز باید کہ ما بئے۔ نوں آئی زی دستبردار بوتا، یقیناً تی گپ بالکل درست انت کہ بلائیں واقعہ ءِ تھا باید چیئرمینشپی مئے خاطر ءَ یا دیگہ پارٹی نے خاطر ءَ یا جماعت نے خاطر ءَ باید مسئلہ مہ بی۔ ٹھیک ہے۔ مئے خاطر ءَ شموش مزن مستریں مسئلہ ہمے ایشو انت۔ ہما بلیک میلرز انت، ہما انسان دشمن انت، ہما غیر اخلاقی کردار حامل مردم انت۔ آیان باید ما سزا دیگ ءِ خاطر، سخت سزا دیگ ءِ خاطر ما درائیں کوشش کنن، ایفرٹس کنن کہ تاریخ بدنمائے داغ بلوچستان ءِ روایت ءِ تھا اے قسم ءِ چیزے کرتا باید آ مردماں انتہائی سخت، سخت سزا دیگ بیت۔ تو مئے خاطر ءَ بالکل چیئرمینشپ ہچ مسئلہ نہیں۔ تو مئے لوٹ مرچی ہم ہمیش انت کہ باید دومی پارٹی ءِ خاطر ءَ مہ بیت، بس وت وت یک مردمے ٹھہین چیئرمین، ایشی انکوائری، جلد انکوائری کننت، صاف شفاف انکوائری بیت، غیر جانبدار انکوائری بیت، اور ہما مردم کہ ایشی تھا ملوث انت، باید آئرا سزا دیگ ءِ خاطر ایفرٹس کنگ بیت۔ تو اے مئے مستریں گپ ہمیش ات۔ دومی گپ ایش انت کہ یعنی ستم ظریفی گپ ایش انت۔ تو زانے مئے موقف انتہائی حقیقی موقف بوتا۔ مصیبت اے بوتا کہ یعنی ساری صوبائی حکومت یا نیشنل پارٹی پشتونخوا بوتا، تو آ ٹائم ءَ 18 امینڈمنٹ ءِ رندا درائیں صوبانے، یعنی چی درائیں صوبانے چانسلرانے اختیار وزیر اعلیٰ دیگ بوتا۔ لیکن بدقسمتی سے بلوچستان آ یعنی بے وارث صوبہ گوشنت کہ آ بے چی مطالبہ کنگ لوٹاں، چونکہ وائس چانسلر تو عہدہ چی دستبردار بوتا، تو مزید خصوصاً بی این پی چی مطالبہ ہیں، ایشی چی پد کہ استیں آ مطمئن بی چری ایم اسکینڈل کہ آئی یک واجہ کہ ما تو انویسٹیگیشن بی۔ مئے تو کوشش ہمیش انت کہ حالات بہترین نیمگ بیا انت، ایجوکیشن دیما بروت اور پرامن حالات بینت، جمہوری طریقے سے درائیں مسئلہ ایشوز حل بینت۔ لیکن نوں اے صوبائی حکومت ءِ سرا، مرکزی حکومت ءِ سرا باید انت اے ذمہ داری عائد بی کہ آ اے ٹائما حکمران انت اور آ حکمرانی کنگ انت۔ تو آوان سرا ذمہ داری ہمے عائد بیت کہ آ فوری طورا ہما کہ ملزمان انت اے کیس ءِ تھا ملوث انت، باید انت آوان فوری آوانی گرفتاری بیت۔ گرفتاری رندا ایک ہمیں آزاد ہمیں کمیٹی جوڑ بوتا۔ ایشاں مکمل اختیار تو است ایش کمیٹی ءَ کہ انکوائری کنن۔ باید آ انکوائری تا مداخلت مکننت، ملزمان گرفتار بینت اور آئی رندا ایک اس کی، ایک مردم کی چی بوتا۔ وائس چانسلر بوتا، یا ایشی انچو یک نوٹیفکیشن شما بوانے، آئی تہ انچو لگی کہ یک احسان کنگ بیگ انت کہ بھئی وت دستبردار بوتا اور اے بوتا، یعنی تو آیا اے درائیں چیزے خاطرہ فرسٹ ہمیشی کہ ایشا وی سی ہم شامل تفتیش کنگ بیت، یعنی تی آدم مختلف انت، ہرچی کہ ارباب اختیار انت، آفیسرز انت، ہما کہ شاید او اماؤنٹ سے کم بھی ہم 1% ہم ڈاؤٹ انت، باید ہم شامل چی تفتیش بہ بنت۔ اور ایف آئی اے ذمہ داری ایشی کہ آ فیڈرل انویسٹیگیشن ایک اتھارٹی تو آئی ایجنسی، آئی ہم ذمہ داری ایشی کہ آ فوری طور ایکٹیو بھی، فعال بیتے اور ہمیں مردمن کہ ہر چیز آو معلوم ہے درائیں چیز۔ پچے اے تو بالکل اے چیز نہ بوتا، اے تو درائیں یعنی ہما یونیورسٹی ارباب اختیار جال بوتا۔ اور درائیں چیز معلوم بوتا کہ کیمران کئے جتا، اے کیمران کئے آپریٹ کرتا، ٹھیک ہے، اے درائیں ریکارڈ کئے موجود انت، اے کئے کجام مردم ء اختیار داتا، کجام مردم ء گوشتا کہ بھئی واش روم ء شما کیمرہ جنت، کجام مردم ء اے کیمران چلائینتا، ایشی مانیٹرنگ کرتا، ایشان درائیں چیز ایشان معلوم انت۔ تو باید ہما مردم کہ ایشی تہا ملوث انت، باید آرا سخت سے سخت سزا دیگ بیت۔ تو آئی رند کہ مردم گوشی واقعی یار ایک بلائیں مسئلہ بوتا، لیکن چونکہ پولیٹیکل جماعت، بالخصوص مئے جماعت، اولی جماعت ہما ات کہ ما ریلی تا، ریلی اعلان کت 26 تاریخ ء، اور آئی رند ء عملی طور مئے بی ایس او اور بلوچستان نیشنل پارٹی کی بلائیں اسٹرینتھ تے کوئٹہ توکا اور آ بالکل لیڈ کنگ ء انت ایشان۔ تو مئے ہم اولی نشانے بوتا کہ بھئی یہ اچھی چیزے، یعنی اول تو ایشی کہ پہ ایشان مصیبت یہ بوتا، مئے ایجوکیشن دانستہ طور تباہ کنگ بوتا۔ مئے علاقہ انت اسکول، کالج، یونیورسٹیز نیست۔ اے باز مشکل ہے، پر نوں لہتیں بلوچ وتی جنکاں وتی گواران دیم دیگ انت وانگ واسطہ یونیورسٹیز انت، تو آ دے قسم شرمناک واقعہ بیتے۔ یعنی تد اندازہ جن کہ نوں ہاسٹل خالی بیگان۔ آدا ہاسٹل خالی بیگان، زالبولانی ہاسٹل بھی، چاہے بچکانی ہاسٹل بھی، میلانی ہاسٹل بھی، آ خالی بیگان۔ ایک خوف لحاظ سے ایک مردم گوشی کہ ایک قسم چیز مگہ ایش باقاعدہ ایک جاسوسی ادارہ جوڑ بوتا، یونیورسٹی انتظامیہ کی کیمرہ فٹ کرتا، سائیکولوجیکل مخلوق اچھی طریقے سے ٹریٹ کنگا کہ شاید باز منفی اثر مئے معاشرے توکا کپی۔ تو اے درائیں چیز اچھی چیز است، باید ما باریک بینی سرا ایشی حالاتاں گندن اور ایشی مقابلہ کنن۔ مئے جدوجہد تنا ٹائم جاری انت، آیا جس کہ باقاعدہ طورا ملزمان گرفتار نہ بینت یا فوری طورا کہ آزاد انکوائری سرا، انکوائری یا کمیٹی کار کنت، آئرا کس مداخلت نہ کنت۔ اور اے درائیں سرکمسٹانسز گندگ ء رندا بالکل مئے یعنی احتجاج آئی رندا ایک اسٹاپ بوت کنت، ادروائز ما، مئے ایک جدوجہد، جمہوری جدوجہد، ایک سیاسی جدوجہد، مئے ایک بلائیں ایشوی جدوجہد کہ آئی تعلق گوں ماس و گوارانی عزت انت۔ تو باید انہیں اچین زندگی ضمیر معاشرے توکا باید اگر آ اے خاطرہ توارا برز مکنت، چست مکنت، تو یقیناً تاریخ مارا معاف نہ کنت اور تاریخ مارا اے خاطرہ معاف نہ کنت کہ بھئی اے دورانیہ تک اے واقعہ بوتا، جبکہ پولیٹیکل دیگر جماعت خاموش بوتگن، لیکن بلوچستان نیشنل پارٹی اور آئی بی ایس او مرچی ہم مئے ہما پازیٹیو کردار رول مارا ادا کنگ۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ آغا صاحب، باز باز منت وار سر، تو اتکا شت مراگش ہوار بوتے۔ من نظر چارکوں آغا حسن ایڈوکیٹ صاحب گپ و تران کنگا بلوچستان یونیورسٹی معاملہ سرا، چونکہ اسکینڈل کہ استیں دیما اتکا، چرشی پد جتائیں پولیٹیکل پارٹیز، اسٹوڈنٹ آرگنائزیشن یا حکومت جند کہ استیں سراپا احتجاج ہیں، بلے حکومت نیمگا چشیں اقدامات کنگ نہ بوتا کہ چرشی چہ بلوچستان عوام مطمئن بہ بی، پرچہ کہ آئی یونیورسٹی وائس چانسلر کہ استیں برطرف کت نہ کتا، چونکہ اخلاقاً رضاکارانہ طور وت دستبردار بوتا۔ بریک زوری، پدا گیشیں گپ و تران کنیں۔